منهنجو مڙس ويو آ، منهنجي دل تان الائي ڇا گذري پئي ٿي. منهنجا ٻار ابو ابو ڪري روئن پئي ٿا. منهنجي دل تان الائي ڇا به ٿو گذري. مون کي ٽائيم ٽائيم تي پنهنجو گهر وارو يادگيري ٿي اچي. منهنجا ٻار روئن پيا ٿا، ابو ابو ڪن پيا. عيد جو ٽائيم لڳو پيو آ، منهنجو ننڍڙو بيمار لڳو پيو آ. منهنجي اها آهي ته مون کي عيد کان اول ئي منهنجو گهر وارو مون کي صحيح سلامت ڪري ڏين. ان مون کي ڊڄ ٿو ٿئي منهنجي مڙس کي ڪجهه، منهنجي گهر واري کي ڪجهه ٿي نه وڃي ڪٿي، ۽ منهنجي گهر واري مون کي صحيح سلامت ڪري گهر. منهنجي التجا آهي ميڊيا وارن سان، ڊي I جي سان، جيڪي به اسان جا سنڌ جا وڏا آهن، اسان جي پاڪستان جا وزير اعليٰ، منهنجي انهن سان التجا آهي، منهنجو گهر وارو مون کي صحيح سلامت ڏيو. اسان جي گهر جي حالت ڏسندو ته توهان پاڻ ئي روئي ڏيندو. نه ڪو اسان جي گهر ۾ ڪا اي سي آهي، نه ڪا ڪا مشين آهي، نه ڪو فرج آهي. هڪڙو پکو آهي، هڪڙو بلف آهي. ڪرائي جي مڪان تي 10,000 ڀري ڪري اسان رهندا آهيون. مان پاڻ ڪم ڪندي آهيان بنگلن جو، منهنجو گهر وارو به ڊيوٽي ڪندو آهي. مطلب مزدوري لڳي، ڪنهن مهل ڇا لڳو، جيڪو به مطلب اهو ڪجهه ڪندو. اسان ڪجهه به نه ڪندو. توهان هلي ڪري هر هڪ ڪالوني واري کان پڇو، مان ڪمائيندي آهيان. اسان جي حالت ڏسو هلي. منهنجا ننڍڙا ٻار گهر مان ننڍڙا بيمار ڦٽي ڪري مان هتي آئي آهيان پريس ڪلب جي اڳيان ته منهنجي مدد ڪيو، خدا را منهنجي مدد ڪيو. منهنجو گهر وارو منهنجو عيد روئي به ٿو، چوي ٿو منهنجي ٻچڙن جي عيد رد ٿيندي. منهنجي گهر واري کي ڏيو، منهنجي ٻارن جي عيد رد نه ڪيو. الله کي مڃو، منهنجو خدا کي مڃو، عيد الاضحيٰ جو واسطو اٿو، منهنجو گهر وارو رها ڪري ڏيو. اڙي ڪونهي ڪو منهنجو مڙس ظلمي، ڪجهه به نه ڪيو آهي. توهان ڀلي هن جي بايو ميٽا توهان سڀ ڪجهه چيڪ ڪرايو، هن ڪجهه به نه ڪيو آهي. منهنجو گهر وارو مون کي صحيح سلامت ڪري مون کي ڏيو. منهنجا ٻار روئن پيا، بار بار چوندا امي اسان جو ابو ڪاڏي ويو آهي، ابو ڪاڏي ويو آهي. روئن پيا ٿا اسان جا ٻار. ابو ڪنهن مهل ايندو اسان کي ڪپڙا وٺي ڏيندو، ابو ڪيڏي مهل ايندو. ٻار چوڙيون به ٿا وٺي اچن، مينديون به ٿا وٺي اچن. اسان جو ابو ڪيڏي مهل ايندو اسان کي ڪپڙا وٺي ڏيندو. منهنجي ٻارن ڪپڙا به نه ورتا آهن. منهنجي ڊي I جي آفيس سان سڀني سان التجا آهي ته منهنجو گهر وارو مون کي صحيح سلامت ڪري ڏئي وڃن. عيد کان وڃن چوندا تنهنجي مڙس کي هاف فرائي ڪنداسين، مارينداسين، توکي سلامت نه ڏينداسين. اسان کي پئسو کپي، ٻيو ڪجهه نه کپي. الائي خبر ناهي پوليس وارا آهن، الائي دهشي ڪرندا آهن، الائي ڏائڻ آهن، الائي ڪهڙا آهن. رڳو بس انهن کي پئسو نظر ٿو اچي. هن کي منهنجا ٻچڙا نظر ڪونه ٿا اچن، انهن کي ڪجهه به نظر ڪونه ٿو اچي. صرف پئسو پئسو، ٻي ڳالهه ئي نٿا ڪن. مون کي پئسا آهن ئي ڪونه، مون کي ڪير به ڪونه ٿو ڏئي. نه ڪو ڪو منهنجو مٽ مائٽ ايترو امير آهي ڪو مون کي ڏئي، نه ڪو ڪو مون وٽ اهڙو ڪو جاني ڪو ملڪيت آهي، نه ڪو ڪا مون وٽ زمين آهي جيڪا مان کپائي ڪري مان پنهنجو، منهنجو ڳوٺارو گهر آهي، اهو به ڪير ڳوٺارو گهر به مون کان ڪير ڪونه ٿو وٺي. مان ٽيون ڏينهن، ٻه ڏينهن ٿيا آهن منهنجو کڻا گهر وارو کڻي آيا آهن. مان هيڏي هوڏي ڀڄي ڀڄي ٿڪجي پئي آهيان. مون وٽ ايترو ڪرايو نه آهي جو مان هتي اچان. مان هاڻي چندو ڪري پريس ڪلب جي اڳيان اچي ڪري مان ڪرايو ڪري مان هتي اچي ويٺي آهيان. جيڪو منهنجو هئو پئسا وغيره هئا سڀ ڪجهه منهنجو کڻي ويا. منهنجي موبائل هئي اها به کڻي ويا آهن. مون کي ڪجهه به نه آهي. هاڻي منهنجي خدا را توهان مدد ڪيو. عيد الاضحيٰ جو واسطو اٿو ته منهنجي توهان جي گهر ۾ به ٻچڙا هوندا، انهن جي صدقي احساس ڪيو منهنجي ٻارن کي، منهنجو پيء انهن جو ڏيئو مون کي ڇڏائي. ابو کي عيد تي وتا ٿيندو. ڪاڏي ويو ابو؟ پوليس جي هٿ. ڪاڏي کڻي وئي آ پٽ؟ اوڏي ٿاڻي تي. ڇو؟ پڄي هٿ. ڇا جي ڪري کڻي وئي آ؟ مان کڻي ويس. ابو جي ياد اچي ٿي؟ ها. ابو ڪنهن مهل ايندو چون ٿا؟ ايندو هينئر. ڇا ٿا چون؟ چون ٿا ماڻهو پئسا ڏي. پئسا؟ ها. ڇا جا پئسا؟ ٿاڻي جا. منهنجي ڀاء جو نالو مدد علي آ، بي گناهه بي واجبي ان کي گهر مان کڻي ويا آهن صبح جي 5 بجي جو، نه ڪو ڏوهه نه ڪو گناهه، پوليس آئي ٽي ڄڻا هيا ان کي ڪٽي ماري ڪري ان جي گهر مان سڀ پئسا وغيره موبائل وغيره کڻي ڪري ان کي کڻي ويا آهن، هاڻي انهن جون فونيون ٿيون اچن، هاڻي ٽارچر ٿا ڪن، بليڪ ميل ٿا ڪن، پئسا ڏيو اسان کي 8 لک 6 لک 7 لک، جي اگر اسان پئسن جو چئون ٿا ته اسان جي رينج ناهي ايتري ته هن ڇوڪري کي اسان جي ڀاء کي ايڏو ها اسان چيو ڀلا ڪاٿئون به اسان ڪري توهان کي لک 50,000 جيڪو توهان چئو اسان هن کي ايڏو ڪٽين ٿا ايڏو مارين ٿا ڳالهيون ٿا ڪن هو رڙيون ٿو ڪري هن کي ايڏا ڌڪ ٿا هڻن هنن کي پسٽل ڏيکارڻ منشا ڏيکارڻ توکي اسان هن ۾ هن ڪيس ۾ داخل ڪنداسين هن ۾ ڪنداسين جو توهان جو ضامن ئي نه ٿيندو. هاڻي وري چوندا اسان کي 8 لک روپيا ڏيو نه ته توهان کي 7:30 بجي ايف I R کڻي وڃجو شريف آباد جي ٿاڻي مان. بي واجبي ڪا به اسان جي دشمني ناهي، اسان جو ڀاء ايڏو شريف آهي پورو محلو گواهي ڏيندو ان جي ڪا به دشمني ناهي ان جي، نه ان ڪنهن سان اڄ تائين ڪنهن سان وڙهيو ئي ناهي. اهو شيٽرنگ جو ڪم ڪندو آهي، جهڙو ان کي ڪم ملي کيرا ملن جهڙي مزدوري مليس ڪندو آهي. بي واجبي ان کي گهر مان کڻي ويا آهن. دشمني ناهي، اگر جي ڪا دشمني هجي ها ته اسان ان کي چئون ها نه توهان اسان سان ڪرائي آهي، توهان اسان کي پنهنجو ڀاء ڏيو، اسان هتي پريس ڪلب تي ڇو اچون ها، اسان جي ڪائي به دشمني ناهي. ها اسان وياسين پوليس اسٽيشن تي وياسين، ٿاڻي تي وياسين، اتي اين سي ڪرائي آهي اسان. انهن جو ته ڪو رسپانس ئي نه ها داخل ڪري انهن جو ڪو رسپانس ئي نه آيو آهي. گمشده آهي ته ڪري ها ڪرائي آهي. مڃن نٿا نه. ها اسان گمشده جي NC ڪرائي آهي. اڇا توهان جو ڇا مطالبو آهي؟ اسان جو اهو ئي مطالبو آهي آئي جي کان SHO کان سڀني کان اهو ئي مطالبو آهي ته اسان جو ڀاء غريب آهي هن جا ننڍڙا ننڍڙا ٻچڙا آهن هن جو ننڍڙو پٽ داخل آهي هاسپيٽل ۾ بس اسان کي پنهنجو ڀاء ڏين ٻيو اسان ڪجهه به اسان کي نه کپي. اسان جي ايتري رينج نه آهي اسان غريب ماڻهو هجي اسان جي ايتري رينج ڇا ڪيون رينج پوءِ هاڻي ڇا ڪرڻو پوندو ڀائرن جي اڳيان ته هاڻي ڪجهه به ڪري سگهون ٿا. هاڻي هو چئي ٿو منهنجو لوڙن وارو گهر آهي جهڙو منهنجو گهر آهي لک ڪري 2 ڪري 3 ڪري اهو کپائي ڪري به توهان منهنجي ته جان ڇڏايو جيڏو مون تي هنن ٽارچر ڪيو آهي. ڊريس ته پوليس ۾ آيا کڻي گاڏي به پوليس جي کڻي وئي آهي. پوءِ هاڻي اسان کي نه آهي خبر ته اهو اغوا ڪري ويا آهن يا ڪنهن ڪرايو آهي هٿ سان يا ڪو هن کي ڪنهن ٻئي ڪنهن چيو آهي يا ڇا اهو هاڻي الله کي خبر. باقي اسان جو هٿ مان گهران ڇوڪرو کڻي ويا آهن. هڪڙو بازار مان کڻي وڃن ٻئي هنڌان کڻي وڃن ته پوءِ به چئجي ته يار هن ڪجهه ڪيو آهي پر هن ته ڪجهه به نه ڪيو. گهران صبح 5 بجي کڻي ويا آهن ننڊ پيل کي کڻي ويا آهن. ڪپڙا به نه آهن پاتل اسان جي ڀاءُ کي قميص به نه پائڻ ڏني اٿن ائين کڻي ويا آهن. اسان جو اهو ئي مطالبو اسان غريب ماڻهو اسان ڪجهه نٿا ڪري سگهون. اسان کي پنهنجو ڀاءُ ڏيارن اسان ڇا ڪنداسين؟ اسان غريب ماڻهو اسان جي ايتري رينج نه آهي اسان ڪجهه به نٿا ڪري سگهون. بس اسان کي پنهنجو ڀاءُ ڏين ٻيو اسان. اڇا.